ایں اوترے دے کوئی اگر ویورز ݙیہدے پیو تاں میݙے چینل تے آ ونڄائے۔ اساں تاں اوترے لڳے۔ کم ݙیکھ سلیم بھائی، تیݙی مرضی ہے۔ جتی دے کانٹے نہیں پیندے مولوی صاحب۔ شاباش۔ کوئی نہ کم شروع کیتے رہا ہے۔ ہیں؟ ہاں جی۔ ہاں جی، میں کہا جی۔ اچھا، مطلب ہے تساں حاجی صاحب ہی ویسے ہی۔ اساں حاجی کن اتے ہوں۔ ہاں، اے جیڑھے ٹرینڈ چلدا ہے نا، ہے حاجی، ایویں کرے سے۔ حاجی۔ ہاں، السلام علیکم، میں سلیم سرمد، تساں ݙیہدے پئے سلیم سرمد یوٹیوب چینل۔ اڄ گبول ولاگ پی جی کے یعقوب خان ساݙی پکڑ اچ آ ڳئے۔ تے پتہ نہیں کیڑھے کسی ویلے آہدے، بس ڄلدے پئے ہیں۔ اللہ خیر کرے۔ شہرلے پاسے رخ نہیں سی کیتا۔ شہرلے پاسے رخ ہی نہیں سی کیتا جو اتھاں متاں کجھ کھواوݨی پئے ونڄے، کوئی مٹھائی کھواوݨی پئے ونڄے یا چاہ پلاوݨی پئے ونڄے۔ ٻاہرلے پاسے نہیں پئے، اللہ ڄاݨدے کیا کردے۔ چݨے آہدے۔ چݨے آہدے جو سݨدے۔ پریشان تھی ڳئے۔ جی، تندرست ہے۔ سلیم بھائی۔ یعقوب خان سئیں اپݨا ویڈیو بݨیندے ویندن تے پتہ نہیں کہیں دا چݨے دا بند ہے، کہیں دی فصل ہے۔ میکوں آکھیس بس آ ڄلوں چݨے کھاندے ہیں۔ اچھا۔ اڑی سے اپݨی آپ میں چݨے کھاؤ سئیں۔ اے ہن چݨے۔ بازار دے جیڑھا نا ماحول ݙکھلیسوں، ساݙی ویڈیو دے نال رہسو، اساں پکا تہاکوں ویڈیو ݙکھیندے ہیں۔ ہاں مارکا۔ السلام علیکم دوستو، کیا حال ہیں؟ ہاں، صحیح جی۔ جیݙو دل لا ݙکھا۔ ہاں، ایݙو۔ چݨے پر نہ لدھانی، او خیال کریں۔ میکوں آکھیا سی کݙاہیں ڄلدے ہیں۔ میں آکھیا کیݙے ڄلوں؟ پہلے آکھیا سی شہر ڄلدے ہیں۔ میں کیا ڄل کرسوں شہر؟ شہر ہن ڄلسوں، کجھ کھاسوں پیسوں۔ ولا خیال آئس پتہ ہے کیا کھاندے پیندے۔ آکھیا آ ایݙے ڄلدوں ہنے دیہات والے یار، پاسے۔ مہنگائی ہے، پٹرول 150 روپے کلو تھی ڳیا۔ پھر کلو نہیں ہوندا۔ اچھا، لیٹر وچ ہوندے، ٹھیک ہے۔ 150 ہی نہیں۔ ہاں۔ 200 تے کتنے، 200 کنے اتے کوئی 70، 72 روپے۔ توں پویندا کنے؟ 70 روپیہ۔ توں کہیں موٹر سائیکل کنے کڈھدا ہوسیں۔ نہ، موٹر سائیکل میں کھڑا نہ ہوں، ویسے تیکوں جلے پتہ ہی کائنی جو موٹر سائیکل دا پٹرول the rate کیا ہے، آہدی 150 روپے کلو ہے۔ یقین کر یار، اے توں ہی نہ آکھ، جیڑھا نا انڈے کل میں پچھن، او ݙیندے پئے نی 700 روپے کلو۔ 700 روپے کلو۔ بھائی مرے، انڈے کلو دے حساب تے نہیں ہوندے، درجن دے حساب تے ہوندے۔ اچھا، درجن ݙیندے؟ درجن ہوندے۔ اچھا، میں پتہ کہ کلو دے حساب تے منگدا پیا۔ تائیں کجھ ٻی گھدی ہوسی 700 روپے کلو دے حساب تے۔ نہ، نہ، میں کوئی انڈے کلو ݙیسے نے۔ اچھا، کت دے ہن؟ انڈے ککڑ دے ہوسن، ٻیا کت دے ہن؟ کھادے آنی؟ میں کتھے کائنی، کھاواں کیویں ہا؟ اے ہن وے۔ صحیح ہے۔ اے بندے کوں تساں ݙٹھا ہوسی، کمپیوٹر تے ݙٹھا ہوسی، موبائل تے ݙٹھا ہوسی، لیپ ٹاپ تے ݙٹھا ہوسی۔ تے ٻیا ہݨ میکوں پتہ کائنی تساں کتھاں کتھاں ݙٹھے۔ پریشان کر ݙتی، کیا ݙٹھے نے؟ اوندے بعد مطلب اے ہے کہ تساں ذرا نا، اے کہیں ویلے پٹرول ودے وچیندو، کہیں ویلے پٹرول دے ٹیکے ودے لیندو، کہیں ویلے تساں کھیر ودے گھندو، کہیں ویلے کھیر ودے وچیندو۔ سچی ڳالھ ہے۔ ہاں۔ میں ڄاݨدے پٹرول دے ٹیکے لائن عوام کوں۔ پٹرول گودا نہیں ملدا، لائن ہی نا۔ ایویں۔ تائیں شہباز شریف کنے، پی ڈی ایم کنے ہتھ اتے ونڄ رکھے تائیں۔ اے کیا ہے نا ساݙے اڳوں؟ پٹرول دے ٹیکے جݙݨ دے لائن، پٹرول نہیں آیا تلے۔ میکوں پتہ ہے نا، سئیں خاطر ٹیکے لا ݙتن۔ ہاں، تے اے کہیں ویلے ولا حکیم بݨیا ودے وے۔ انشاءاللہ فنی ویڈیو ساݙی آوݨ والی ہے۔ ہاں، تے ٻہوں خوبصورت فنی ویڈیو۔ کینجھی ݙس پیو دوستاں کوں۔ او جیڑھے ݙیکھسو نا، اساݙا ہک دل دی ہک جیڑھا نا ویڈیو دا ناں رکھیا سے کہ شاید ہک ویڈیو تہاکوں ݙسا ڳیا سے، شیطانی ݙوݙا۔ شیطانی ݙوݙا؟ اے کینجھی ویڈیو ہے مرے؟ اے جیڑھی ویڈیو سی، انشاءاللہ اوکوں سلیم بھائی ݙیکھسن۔ یقین کر یار۔ اے حضرت صاحب دی شخصیت ݙیکھو، ماشاءاللہ، انہیں دی ولا سوچ ݙیکھو۔ یار، اساں شیطانی ݙوݙا ویڈیو بݨیسوں، اوکوں ݙکھائے۔ شیطانی ݙوݙا۔ پسند آوے۔ ذہن ݙیکھو، ایں بندے دا سوچ ݙیکھو۔ ہاں۔ نہیں، کم تساں کر سڳدو، اے میں منیندا۔ ہاں۔ لیکن تیری سوچ گودا او ٻی ہے۔ یار، اے اساں فلم دا ناں ہی او رکھݨے اپݨا فنی ویڈیو دا۔ ہاں، تے ٹائٹل ہی او ݙیوݨے۔ شیطانی ݙوݙا۔ اچھا، اوندے وچ ہے کیا؟ او سر جی، جیڑھے ݙیکھسو، جیڑھے کیا تھیندا پئے، اوندا کردار کیا تھیندا پئے، اوندی انٹری ݙیکھسو، اوندی جیڑھے شروعات ݙیکھسو، او ٻی ڳالھ کائنی، او بݨدی پئی ہے، لیکن اوندے اچھا، ٹائم لڳݨے۔ مارکا ڳالھ ہے، مولوی صاحب جیڑھا ویڈیو ݙسیندا پئے، جیڑھا کنٹینٹ ݙسیندا پئے، اے کوشش کریسو کہ فیملی دے وچ ٻہہ کے نہ ݙیکھسو، میکوں تقریباً ہی آئیڈیا تھیندا نہ سر نہ، او ہر دل عزیز ہی ہے۔ اچھا۔ ہاں۔ چینل ہے گبول ولاگز ڈی جی کے دے ناں دا۔ انہیں دے ویڈیو بڑے شرم و حیا والے ہوندن۔ ہاں، ایویں، بالکل۔ شرم و حیا والے ہوندن تے مولوی صاحب آپ وی جیڑھا نا حاجی صاحب ہن۔ شرم حیا والے ہن۔ شرم حیا والے ہن۔ شیطانی ڈوڈا انہیں دی ویڈیو ہوندی۔ ہاں جی، ایسا کوئی زیادہ تو ویسے اپݨی ویڈیو بݨاؤ۔ ویڈیو بݨاؤ تساں۔ چلو، مہربانی۔ دوستو، اساں مولوی صاحب دے کٹھے آدھے ایسے ویڈیو بݨاوݨ۔ ساݙا ہکو سٹاف ہے، ہکو علاقہ ہے، شادی غمی وسیب ساݙا بھرا ہے، ساݙا ماݨ ہے۔ انہیں دے چینل کوں سبسکرائب کریسو تے ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔ ایں اوترے دے کوئی اگر ویورز ݙیہدے پیو تاں میݙے چینل تے آ ونڄائے۔ اساں تاں اوترے لڳے۔ کم ݙیکھ سلیم بھائی، تیݙی مرضی ہے۔ بھائی جان، اساݙے نال نال جتنا وی دوست اساݙے چینل کوں ݙیہدن، سلیم سرمد the channel ݙیکھسو۔ مہربانی، مہربانی۔ انجوائے کریسو، انشاءاللہ۔ مہربانی۔ ایندی بہت ہی خوبصورت قیمتی ڳالھیں ہوندن اور شاعری ہی وے۔ مہربانی، مہربانی، مہربانی مولوی صاحب، مولوی صاحب۔ اونکوں ݙیکھسو۔ مولوی صاحب بڑی پہنچی شخصیت ہے، او ویڈیو بݨیندے پئن، ول مولوی صاحب دی ویڈیو ذرا پارٹیسپیٹ کرݨے ہیں۔ ملدے ہیں انشاءاللہ نیکسٹ ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔